السلام علیکم، کیا حال ہے؟ وعلیکم السلام، ٹھیک، فٹ، تکڑے؟ ٹھیک ہے، فٹ ہے۔ راضی بازی؟ اللہ دی، طبیعت ٹھیک؟ رحمت۔ یار، گودے ملازم دی کال آئی پئی ہئی۔ اچھا۔ تے میں آکھیا ولا کال کرینداں، میرے کوں ڳالھ بھل ڳئی، کم وچ رہ ڳیا مصروف۔ تے اوندا پتہ کریں ہا، ولا ڄلوں دو۔ فون ماروں، پتہ رکھوں۔ ڄلوں، کیا صلاح ہے؟ پتہ رکھوں، گھر ہے تے ڄلوں۔ چلو پچھ کیا آہدے۔ آہدے تے ڄلدوں، گپ شپ لینے۔ ہیلو۔ اوئے گودا یار، تیرا ڳولیندا ودا تیکوں اوئے۔ ہاں مجاہد۔ ہاں، کال اوندی اندھی کھڑی ہے وچ۔ ہاں، ہاں، ڳولیندا ودا، ولا آؤں گھر ہی تاں۔ اچھا ٹھیک ہے، ولا آندے پیوں گودا۔ ہاں، ہاں، آندے پیوں۔ کالو چوک توں۔ چلو ٹھیک ہے، ٻہہ پھٹے تے۔ ٻیٹھے گھر؟ جی ہاں سئیں۔ کیڑھے پھٹے تے ٻیٹھے؟ اپݨے پھٹے تے۔ ݙیکھ، ساکوں پھٹے تے تاں نہیں چڑھیندا۔ نصیب تے چڑھیسی۔ ہاں۔ چلو دوستو، ڄلدے ہیں، اوکوں ملدے ہیں، ملازم سیٹھ کوں، اوندی جاہ تے ڄلدے ہیں تے گپ شپ اوندے نال لیندے ہیں۔